بسیار درود و عرض و احترامات و هموطنهای عزیزم. امیدوارم که یک شما خوب باشین، صحت باشین و سلامت باشین. هموطنهای عزیزم، یک کامنت بسیار گویم دقت مرا جلب کرد. این بعضا چیزهایی که ما میگیم یا گپ میزنم، من شخصا گپ میزنم، این مسئله ها را برادرای عزیزم همچون بگیم خیال میکنن که من اینا را پس زده استودم، اما من چیزی از پیش خودم نمیگم، واقعی من میگم شما ده، چیزی از پیش خودم نمیگم. و هموطنی عزیزم گفته است که ما قطعی لینین استالین کی ما راست کیم که جو گرفته آورد قلق ها را و ما بگیم که عالم های بگیم تاجیک بگیم که یعنی پیش کرده باشیم، سر کرده باشیم، کشته باشیم، خلاص یعنی که گوی که ما همون باز هم گناهگار هستیم، باز هم بگیم، باز هم در درد تاجیک، باز هم برای همون پس روی تاجیک، باز هم شکنجه شدن تاجیک، باز هم بگیم همون ما گناهگار هستیم. خیلی چیکار کنیم دیگه؟ مردم هم بگیم جوانو را همه خیلی تربیت دادن، از بس که جوان ها برای یک گپی گفتگیشون اساس نمیکنن که بیست ما همین را اساس بکنیم. من تو بنده تمامی همون نقطه های تاریخ از خودم نیست، از تاریخ نویسایی که او عصرهای پیش نوشته شدگی است یا جمع آوری کردگی هستن از تاریخ ها. در فیسبوکم که دوی ما پرتافته میستم، در پایانش عکس خدمه میمانم یا چیزی را میمانم میپرتم. برادر جانوی عزیزم، بسیار به نهایت گرامی و ولی قدرم تاجیک زبانم، پارس زبانم، اگر من چیزی بگم این سخنهایی که من میگم از تاریخ، این همون تاریخ است. شما میتونین بدروین، پیدا کنین. شما هر حد حرکتی که میکنین وقتی که اساس ندارین خودتون شرمنده میکنین، خودتون بگیم یک مسخره کردگی وری میشین، مرا تحقیر میکنین. نیکی خنده ما بالایی میشوه یا یک آدم دیگر که بگیم معلومات از این چیز داره یا که بعد از مرا میدروی میبینه معلومات را از تاریخ میوه که واقعا حقیقت است و گپای شما را که یک مسخره وری میشوه. شما با مرا حقارت کرده خودتون مسخره کردین، خفه نشین. بیایم برمیگردیم برامون بگیم که تاریخ دوره زمانی دولتداری بگیم که اسماعیل سامانی برمیگردیم. دولت بزرگترین دولت بود، اعترافش دارین، لاف میزنین، بله بزرگش بزرگ بود، بله. در همون زمان چند شاعر داشتین، چند نویسنده برآمد، کیا برآمد همون زمان با تمام بزرگیش، با تمام قدرتش. کیا بود؟ فارس ها. بیا پارس ها میگیم برای اون که پارس زبان ها، تاجیک ها، همون عصر شاعراش مرحمت کرده که در همون حدود دولت سامانیان به دنیا آمدن، ایجاد کردن، نویسنده شدن. کی است؟ نامش بگی اتشه و پرتا بگو که این همه انسان از رای 8 به 9 بگیم بهترین شاعر، نویسنده، عالم، ایجادکار، اختراعکار این همه در دولت سامانیان بود. میتونی گفتم
من شب عیناً همه را بسیار گفتم، خصوصا من شب همین گفتم و چندین تا در فیسبوکم پارتوفتگی هستم. استانا ارسلان کگان بدروین فیسبوک با انگلیسی نوشتگی است، حرفای کلان قد استانا ارسلان کگان بدروین. من ترجمه کردم اون چیزها را با زبان گویم که انگلیسی پارتوفتگی هستم و با زبان روسی ترجمه کردم پارتوفتگی هستم. اون میتونین معلومات پیدا کنید. تمام جای خفگیش نیست، این را اعتراف باید کرد. تمام شاعری رو که امروز ما میتونیم لاف بزنیم فارس بود. بله، در حدود دولت قلقا بود. تولدش هم با وایه رسیدنش هم در حدود دولت قلقا بود. مرحمت بگرد خودت برا و ایرمانه ای را تاریخ اعتراف کرده ایستاده است که تمام همون انسان ها بگیم که عصر 10 11 12 اینا همشون در حدود دولت قلقا بودن. تریتوریال نیست، تولد چیدگی هستن، ایجاد کردگی هستن. همونه که شما میگین قلقا ور بودن، جنگ های میکشتن، اینا هم را میزدن، یعنی که همون شما رو هم خیلی تربیه میتن. یعنی بدون خیتون ببینین تاریخ بکو. یعنی امروز SSSR نیست که تاریخ محدود باشه. دوستای عزیزم، هموطنای گرامی، امروز SSSR نیست که تاریخ محدود باشه. وقتی انسان هایی که تولد شدن نوبسته و سرزمین پیش در سامانی تعلق داشت، بله من را نمیگم که تعلق نداشت، در سامانی تعلق داشت، اما وقتی که قلقه ها گرفتن برعکس علم رشد کردگی است. در اونجا ابوعلی ابن سینا جای تولدش، زمانی تولدش، دولت با کی تعلق داشت؟ در قلقه. تا مردن ابوعلی ابن سینا، تا رفتن با بگیم علم آموختن و دیگرها. الخوارزمی ایجاد شد در کجا کدگی است؟ در کدام حدود بود؟ مرحمت بدرو برادرم، بدرو ببین. محمود قشقری یکی خودش بگیم قلق بود. محمود قشقری خودش قلق بود، یعنی که وجودن قلق بود. اوتاش، اوچش، مماش، خالش، اماش، بیبیش، بابا کلانش، بگیم که محمود قشقری قلق بود. مرحمت جای ایجادشون ببینید در کدام حدود اینو ایجاد کردن، کدام عصر بود و همون عصر، همون سال بگیم همون یک عصر، دو عصر که اینو همین شاعرها بودن، همون حدودها با کدام دولت و با کدام امپریا تعلق داشت. پراویتیلو کی بودن؟ دولت قراخانی ها، قلقا. مرحمت بدرو برادری عزیزم، از اونه که بگیم وقتی که شما چیزی میگین من او را میکوم. وقتی که شما چیزی میگین من او را میکوم. تاریخ هست. شبم یک دوست زنگ زد، بگیم که خیلی گپای هوایی گفت، من هم گفتم گوش کردم ایستادم، از بس که اما از ستارتش فهمیدم که این انسان از تاریخ یگان معلومات نداره، هیچ چی را نمیدونه چی گپ است. نمی هوایی گفته ایستاده است که گفتم مایل گپ نیست، توغری. فقط یک گپ گفت، در زمان امپریای پارس ها پراویتیلو را تاجیک میگفتن، یعنی که شاه میگن که شاه سر، بگیم که در دوره پارس ها همین شاه سر تاجیک میگفتن، یعنی که اینا قلقا کگان میگن و تاجیک میگفتن. من گفتم بسیار خوب، اما منبع را پیدا میکردی، گفت که او با فارسی نوشتگی است. گفتم عصر تکنولوژی است برادرم، هیچ مشکلی نداره. من خطایی را پیرواد کرده ایستادم با روسی و با انگلیسی. گفتم مولیکو چی است؟ او سراونا توچ نه پیرواد نمیکنه، خوشو خیلی توچ نم نکنه، بعضی جاش اشتباه کنه، هم او پیرواد بگیم که هیچ وقت تکنولوژیا، او تکنولوژیایی که از 80 بال بالا نمیگیره،
сар наметанд барои иҷтимоӣ. яъне ки масъаларо аз 80% боло бигем ки дуруст перевод мекунад. бале иштибоҳот дора, баъзе чизҳоро дигар чӣ мекунад, перевод мекунад. не ки масъалае ки техника оли бидроем биомӯзем, бихонем амира, любой техникае ки бигем программое ки чӣ мекунанд, яъне минимал бигем ки 80 балл дошта боша, яъне ки 80% чӣ боша, яъне ин минималш аст. яъне любой техника 95, 97, 98% ягон чиз 100% нест дар ин дунё, ягон чиз 100% нест. ҳамаи чиз дора бигем 90, 80, 85, 90% бигем ки туғри перевод мекунад. барои ҳамон бигем ки дӯстои азизам, ҳамватанои гиромӣ, ҳар чизе ки агар шумо мегӯед дар ҳамон масъала биковен интернета, дилхоҳ чистона имрӯз шумо метавонед ки аз тамоми ҳамон дунё, аз тамоми чиз пайдо кунед. агар мушкил дошта бошед, чандин намуд перевод аст. яке аз переводҳои бигем ки 90% болотар бигем 90, 95, 98% бигем ки точно перевод мекардаги Google аст. тарҷума мекардаги калимаҳоро Google ҳаст. метавонед ки тарҷума кунед, бихонед ва копировать кунед, бигиред тарҷумаша. ин ба шумо фоида дора, хуб аст. барои ҳамин дӯстои азизам, ҳар олиме ки, ҳар шоире ки мо бигем лоф мезанем асри 10, 11, 12 ҳаст, ино дар ҳудуди бигем ҳамон Бухоро ва бигем ки ҷойҳое ки ино таваллуд шиданд, ино олим шиданд, ино имкони хондан пайдо кардан, ино дар ҳудуди давлати Қарахонӣ буд. яъне ки ин заминҳоро баъд аз қарахониҳо дигарҳо гирифтанд. ҳозир узбекҳо гирифтагӣ ҳастанд, бо ном бигем худошона мисол аз номи узбекхон гирифтагӣ аст. ин ягон мушкилӣ надорад, гирифту ва ғайраш гирифт. аммо муҳим дар замони вақти ҳамон давлати қарахониҳо ё давлати сомониҳо, биёр барои мара як ҳамон бигем ки шоирта ки асри 8 ба 9 бошад. нест. мо основной нависанда, шоир бигем ки начала асрҳои бигем ки таваллудошон асрҳои 10 ҳастанд, 10 ба 11, 12, яъне ки хеле шоирҳои барҷаста ва олиму ситорашуносу кайҳоншуносу тибу ва бигем ки ё намедонам тарҷумон ки дар оҷа қайд мекунад. мисол мегирем замони ҳамон замон олимҳо, яъне ки ҳамон нависандаҳо аксар корошон тарҷума ҳаст. инора тарҷума ҳаст фақат ба забони ҳамон бигем форсӣ ё арабӣ ё бигем чиз. он замон се забон бигем ки муҳимтарин забон, 4 забон муҳимтарин забон дар Осиёи Миёна буд. хитоӣ, тамоми олимҳо хитоиро медонистанд. чӣ Абуалӣ ибн Сино, чӣ Хоразмӣ, чӣ Қашқарӣ, Маҳмуд Қашқарӣ, чӣ ва ғайра. ҳуҷҷат омад як даҳо олимои дигаре ки бигем ва ғайра олимҳо аст. ман партофтагим дар фейсбук, номош дар хотирам нест. ҳама ино забони хитоиро медонистанд. ҳамашон медонистанд, мехонданд, менавиштанд ва бигем аз китобҳои онҳо чизҳои лозимиро тарҷума мекарданд. ин аввалин чиз буд. ҳама ино забони қалғӣ ки бигем ҳамон замонаш, мисол баъд номи Қарахонӣ гирифти забон, аввал қалғӣ буд, қарлуғӣ, баъд Қарахонӣ гирифт. ҳама ино ин забонро медонистанд. ҳамаш, чӣ Сино боша, чӣ Қашқарӣ боша,
که قشقری زبان مادریش بود و دیگر باقی مانده بگیم خوارزمی و غیره ها یعنی زبان قلغی را میدونستند. زبان فارسی همه اینا زبان فارسی را و برای اینا زبانی که دیم مادری بود، یعنی که تمام ایجاد و غیره هاشون بگیم حتی که اکثر چیزهایی که محمود قشقری بگیم نام کتابش چیز بود از خاطرم رفت، بگیم که جمع کرد، بگیم که چیزهایش که از فارسی پیرواد کردگی است، یعنی سیم زبان گلامنی اون زمانی که این زبان ها یکی قلقی در آسیای میانه بگیم گاسپوتستوت میکرد، خیتایی در زمان خودش امروزه اوزی گاسپوتستوت کردگی برای رو میکردن، قوه داشت، سیلا داشت. فارسی هم همچنان بگیم که نیمی جهان گاسپوتستوت میکرد زبان و چهارم عربی بود و این چهار زبان چه سینو چه محمود قشقری چه بگیم که چه بگیم که خوارزمی و چه و غیره دیگر شاعرها و نویسنده ها و همون بسوادهای همون دور زمان با این چهار زبان، ایره من نمیگم ایره تاریخ میگم، با این چهار زبان یعنی آزاد امروز من تاجیکی صحبت دارم نمیخوای صحبت میکردن میخوندن مینوشتن بیغرض از این ابو علی ابن سینا باز چندین زبانی دیگر میدونست، محمود قشقری باز چندین زبانی دیگر باز بگه میدونستن. اینو که پلیگلوت بودن یعنی اینو بسیار زبان میدونستن چندین زبان ها، اما چهار زبانی که بود یکی در حدودی که اونو زندگی میکردن قلقی بود اون زمان، دویمی که بگیم که گاسپوتستوت میکرد یعنی تاجیکی بود، پارسی تاجیکی نبود پارسی بود، یعنی که امروز این تاجیکی شاخه‌اش است، پارسی و خیتایی عربی، چهار تا زبان میدونستن. جای زندگیش و حدود زندگیش اگر که قلق عالم ها را نابود میکرد در اصل بگیم که همون 10 11 12 نه 10 11 و 12 این عصرها این شاعرها به دنیا می آمدن، میتونستن که این شاعرها رشد کنن، میتونستن که این شاعرها بگیم که امروز در همو جامعه جهان بگیم که لرزه بدرارن این نویسنده ها این عالم ها الخوارزمی سرکدگی بگیم که سینا محمود قشقری و غیره اینا میتونستن که قدر تا امروز نام اینا بگیم که تا امروز ما با نام اونها زندگی کنیم. سوال برای شما اون انسان هایی که قلقه ها را دشمن میدونین، اون انسان هایی که قلقه ها را ور میدونین، اول یه بار زمان دولتداری قلقه ها را زمان پیداشوی قلقه ها را مثال گیریم که قطعتون زندگی میکنن. خوب برادر که شب اشتباه کرد بگیم که 17 قلقه قتیلیلی نمادگی است نمیدونم سرستوی روسیه قلقه را آورد اینجا در کوچاند و غیره بگیم فکر عقیده ها دارن. نه برادر عزیزم، قلقه بگیم که عصرهای 10 و 11 این منطقه هایی که زندگی میکردن این تاجیکستان در این حاضر هستن، در این منطقه ها عصرهای 10 آمدن، 10 و 11 بود، یعنی اینا اما بگیم که ایجادات آمده. اینن همین عصر ده یه بار تاریخ بریم ببینید، اینن همین عصر ده پراویتلای قراخانی ها شالک و پوتا اینن تاب دادن داخلی بگیم که همون امروزه بگیم بینی که ها بگذارونن که تا که مردم اوجا از شالک و پوت بهره بیاورد. برای چی اوجا اسید لشیدن موندن مردم اکثرش در بینی که ها، یکی از سببش همه بود که در دوره قراخانی شالک و پوت فقط لبی دایره قطعی میگذشت میرفت تا میومد دیگر چریز بگیم که
Самарқанд, Бухоро و Суғд буд ва вегузаштан ута мерафтан тарафи Афғонистон медромадан мерафтан ин тарафи чихати яъне аксар ҳудуди шолкови пут оз имрӯза дар Ӯзбекистону Қазоқистон мондагӣ аст. Яъне дар Қирғизистону дар Тоҷикистон шолкови пут раҳаш набуд, яъне аксар дар ӯ тараф мондагӣ аст. аввалин инсоне ки ҳамо раҳи тиҷорҳоро тоб додагӣ аст тарафи Кӯҳистон дохили кӯҳҳо, ин дар давраи замони қарахониҳо правители қарахониҳо буд ки то ки хост ки уҷода бигем ки одамо ҳамон зиндагӣ кунанд ва як тадита ҳамон качевни инсонҳое ки мегаштанд дар уҷо бигем ки барои як тадита не ҳамон инсонҳои гӯсфанддоро ки дар кӯҳҳо зиндагӣ мекарданд, яъне адолат риоя карданд ки гуфтанд ки мо дар ҷои ҷабдагиҳо баҳра аз ӯ мегирем, ӯ мисол омада наметавонанд вақти замонашда бозорҳо харид кунанд, аз баҳра аз шолкови пут бигиранд, яъне ки аз чизҳои лозимишон. барои ҳамо дар замони қарахонӣ тасмим гирифтанд ки ин караванҳо, яъне бехатарии караванҳоро ташкил карданд ки то ки караванҳо савдогаро озод байнои кӯҳҳо раванд савдо кунанд. яъне инам бигем ки асри 10-11 вуҷуд омадагӣ аст. ҳамон асрҳое ки ин мардум уҷа рафтагӣ буданд, яъне рафтанд мардум чарогоҳ карда ва дар давлати қарахониҳо, яъне қаллиғҳо, яъне номи қарахонӣ дошт, номи давлати тоҷикҳо Сомонӣ буд, значит як замони номи давлати қаллиғҳо қарахонӣ буд. барои ҳамин дӯстои азизам, аввал биомӯзен, ман ростӣ навора кардан набудам, лекин баъд аз бигем ки ҳамон баъзан ҷавонҳое ки бигем аслан аз маданият, аз савод, аз торихи худ маълумот надорад, дутта урус навишта додагӣ ториха ё ки намедонам дутта як чиз дигара мегира варақ мезана онаморо мебина, ё намедонам ҳатто ки варақ задагӣ нест, ман боварӣ дорам, ҳатто ки кофтагӣ нест. дар тикток мешина рӯзи дуроз куни духтар тамошо мекуна, баъд аз ӯ меоя бигем ки муаллим гуфта боша ё ки ягон ҷода ё ягон ахмақи дигар мисли худаш дар ягон ҷо барои тариф тавсия кардан намедонам гуфта боша ва дигар чизо, як намедонам дар маърака шинавида боша ӯ гапа, ё просто ҳам бобои воима доштем ку 41-45 рафтам немиса қапидам итакадам то Берлин рафтам гуфтам хандерхов гуфтам бести намитари дастота дуруға мега ягон ҷо рафтагӣ нест, полшакак дар кадом ҷо мурдакашак буд, ҳаётишда ҷанга дидагӣ нест, бобомон ҳантари я санитар кор мекард, намедонам як қабрканак кор мекард. онамро мегам меомад хича дуруғ мегӯ Берлин рафтам бачам Берлинда рафтам. онаме ки омад урус гуфт тавариши гуфтам тавариш гуфтам командир гуфтам тавариш я гуфтам таҷик гуфтам ва паймал гуфтам намеҷа гуфтам. рӯш ҳасиё мекуна, ягон ҷо рафтагӣ нест, бешӯқӣ мегӯм. ӯ одамое ки ҷанг рафтанд воима намекарданд, аҳамият додем ку спокойно мешиштанд, ҳамаш ҳамон воима мекардагиш дурӯғгӯ буданд. ванам хеле дурӯғгӯро таърихошона гӯш кардем шумо баъзе бародаро бигем ҳамин чизҳо сабаб мешавад ки ҳамон бо чизҳои хато, бо таърихҳои хато ки мо метавонем такя кунем торихи он замона. ман намегӯям ки торихҳое ки урус ба мо навиштааст мо такя накунем, торихе ки ё ки як каси дигар навишта метавонем такя кунем. албатта ҷои хубам дорад, ҷои бигем ки дурӯғ ҳам дорад, ҷои рост ҳам дорад, такя карда мешавад. аммо бигем айнан ин замон ҳамватанои азизам бисёр бигем ки мо метавонем ки аз гуногун манбаъҳо ҷустуҷӯ кунем ва хусусан пеш аз як гапа гуфтан бояд мо чандин тарафи ӯро биковем биёвем, баъд аз ӯ чӣ кор кунем ки бигем. ман ин навора барои ҳамон гапи ҳамон бигем инсон кардам, ҳатто ки дар картинкаи боло навиштагӣ ҳамра скриншот карда мондагӣ ҳастм, гӯё ки мо яъне ки зиён овардем, сир кардему, дафт кардему бигем олимои тоҷикора. ва як бор шумо замони олими тоҷикотона бибинед, ҳамон бигем гуфтам ҳамон инсонҳое ки шумо
فخر میکنین همون زمانه ببینین و همون علمایی که بگیم برجسته را زمانی تولد شه ببینین و عیناً همون زمان همون حدودها در دست کیها بود، کیها رهبر بودن، یعنی کیها اپراولیت میکردن و اول اوجا را ببینین. بعد از او بگیم که ببرویم بگیم که اگر یافتین یگان چیز میتونین آزاد بگین، یگان جایی چی نداره. یعنی اگر کدامی را قتل کرده باشه، کشته باشه، نابود کرده باشه، من نمیگم که دولت قلقو سر تمام تاجیکا را سیله کردگی است، کشتگی هم است، جنگ هم شدگی است. یعنی دولت داری بگیم اصلا به جنگ جنجال نمیشه، به جنگ جنجال دیگه دولت داری نیست. یعنی به قتل کشتار دولت داری نیست. عادی‌ترین در عصر 21 چی امام علی باشه، چی دولتی بگیم دیگر همسایه ها باشه، چقدر آدم را کشته و بگیم که دوید کرده و نابود کردستن. یعنی در اینجا ما گفته نمیتونیم دیگر دولت قراخانیان یکی از دولت های فرشته بود یا دولت سامانیان یکی از دولت های فرشته بود، یا نمیدونم دولت چگل ها دیگر یا دیگر و غیره ها یک زمانی بگیم که فرشتگی بود. نه، اما بود هم پلوس هم مینوس و هم دوره داشتن که بگیم رشد کردن و خصوصا امکانیتی ساختن داشتن و دولتی که بود زمانهایی که نداشتن. یعنی اینا را باید ما نگاه کنیم که در کدام زمان و کیها رشد کردن، کیها برآمدن و در دولتی که بود قرار داشت. در اون حالت باید ما چیکار کنیم؟ بگردیم بگیم که مثال گیریم کدام بدی کرده است یا کدام خوبی کرده است یا کدام نیکی کرده است. این کوتاه‌تر بود بگیم. به هر حال اگر با مفصل‌تر خوین یگان مشکلی نداره، باز یک شب دیگه تا ساعت 4 و 5 خونا میکنیم و بگیم از تمام منبع‌ها جایهای لازمی را پیدا کرده و او را اسکرین شات کرده و او را بگیم که نمون ترجمه کرده برای شما میرسونم و بسیار خوب میشه و که خوبیش میدونین در سر چی است. بعضا ما همون چی بحثا میکنیم و بعضا شما همون چی نشون میتین. این برای من خوب است واقعا. بگیم بعضی چیزایی که من اصلا اینترس ندارم در قصهش نیستم، همون کارای شما سبب میشه که من همون را بگیم که معلومات پیدا کنم و در او باره بگیم که بخونم در او باره. برای همون کارای شما کم کم در این مسئله ها سبب میشه و راستش میگم بسیار شما در این مسئله کارای خوب میکنین. شخصا برای من خیلی دشنامه میکنین و بعضا چیزا را بگیم که سیوده نمیدونم تهمت ها میکنین و ما در حق تهمت های شما باید میدونم و بگیم که معلومات پیدا میکنم. البته که من خصوصا خواهش میکنم از همه شما، یعنی این گفته من آخران تاچکه نباشه که بگیم که شما ای را قبول کنین، بگین که و به دست همه چیز نچید تمام، یا که فلانی تاریخ نویس دروغ گفت برای ما، یا که من اینجایی خیلی خونده بدم. همین چیز بگیم که آخران نقطه نباشه تا همو هستین و منبع ها بیاوین. شاید شما منبع های میاوین که بگیم که عیناً این گفته های مرا رد میکنه. یعنی در دنیا علم، نوکا، تاریخ این بگیم که نچله نداره و کنسه هم نداره. یعنی که این هر وقت میتونه که با یک منبعی که شما پیدا میکنین که و اساس داره و کتاب قدیم و چیزی قدیم و گفتهای قدیم در اساس داره، میتونه که امروزه شاید منبع ما تا اون قدر کهنه نباشه. مثال از ما شما شاید روز کتابی را پیدا میکنین که عیناً در اما بگیم که عصر 10 نوشته شدگی است. یعنی عیناً عصر 10 است.
یعنی میتونه که تمام دیگه گفتهای ما منبع ما بگیم که دیم پلان دا بگذاره و پیدا کردن شما و اون علمی شما یا نمیدونم او تاریخ شما منبع اول دا بگذاره. یعنی همه وقت میتونه که یک منبع اصلی تر بو پیدا شوه. ایره هیچ که گفته نمیتونه. مثال گیریم هزارها منبع هایی که بدن امروز اسلیدونی میکنن، امروز بگیم که گینتیکا میگیرن، امروز دیگر چیزایی که تکنیک ها برآمده استودن، بگیم که عموما نوشته ها را بعضی هاش رد میکنن، بعضی هاش میگه که نه اینو درست است، این ایش درست است. از روی شاید فردا یک تکنولوژی دیگه ببره که همینطور استخوان ای قرق شمونی و از همو بگیم آبلی که همو آدم خودش که چخیل بود، رنگش چخیلی بود، قدش چخیلی بود، مثال گیریم راهگردیش چخیلی بود، حتی که شاید مغزی سر او را چی فکر میکرد مثال گیریم استنوید کنه. یعنی علم پیش میروه. این گفته های ما آخران تاچکه برای حیات انسان مهم نمیمونه. اما امروز تو همین جمع معلومات، همین چیزایی که هست که امروز همینا عین حال در همین زمان همینا فکت اساس هستن. حال ایورا سپورت از اون جمله حبیب نورمگامدov یه امر چمپیون نمیمونه در بوکس یا لگند نمیمونه در MMA، یا مایک تایسون یه امر لگند بگیم که بوکس در چمپیون نمیمونه. یعنی برآمده از چمپیونی با دیگرها چمپیون شدیستن. همین خیلی است. یعنی که یا که تیپ در یک جا نمیمونه. اون چیزی که ابوعلی ابن سینا اختراع کرد البته که اینو پایه‌گذار شده میمونه. اما ببین که امروز چقدر تکنیک و تکنولوژی و در سوهای تیپ برآمد. این چیزا رو باید ما درست قبول کنیم و این چیزا رو ما باید درست درک کنیم و همه وقت ما در جستجو باشیم، نه تحقیر، نه تنقید، نه کنکاوی، نه بیعقلی. خوبش جستجو کن. حاضر مثال گیرم من برآمدم همین سخنم با تحقیر در شما میگفتم، چخیل قبول میکردیم؟ فلانی حجت چی را میدونی؟ نه ما دکزد دارم در دستم، این نه منبع، این نه بدرو، این نه. یعنی چی میگویرد؟ یعنی گویا که ما ترا تحقیر کردگی میشم یا تنقید کردگی میشم. برای اما ایرا نه با تنقید گفتم نه با تحقیر گفتم. برادرای عزیزم، یعنی دشمن گفتنی کس نمیدونم دیگر چیزا اینا فایده ندارن. برو اسناد تا و بمون در میدان بگو که این اسناد ما است، این فکت ما است. من امروز اسنادم در فیسبوک پرتافتگی هستم، شما میتونین بدرویم ببینین. یعنی جای تولدی بگیم همین علمایی که امروز ما نمیدونم امروز ازبک میگه از ماست، تاجیک میگه از ماست، در اصل значит در بالای سر علما ما قلقو پروا داشتیم. ما در دولت ما تولد شدگی نه وابسته از ملتش. هم خلاص مثال گیریم من نه وابسته از ملتم، یک اوچانی عالم نمیدونم یک انسانی نمیدونم فردا کی میدونه تقدیر چی میشه، یک چی شوه چی میگن ملتش قلق بود از تاجیکستان بود، یعنی تاجیکستانی بود این میمونه، ملت ما علاهیده میمونه برای خودم. اما تاجیکستانی بدن من این علاهیده میمونه. این یگان انسان این کار کرده نمیتونه. یگان انسان همچنانه که اگر که ما سینا و محمود خشقری و خوارزمی و غیره اگر بگیم امروز اگر اینا را نام بگیریم، گرچه میل ملتش فارس باشه، تاجیک باشه، ملتش نمیدونم دیگر باشه، با دیگر ملت ها منصوب باشه، عرب باشه ملتش، این مهم نیست. مثال اون برای ملت بدنش مهم است. اگر که بگیم که فرزندی کدام زمین بود کدام دولت بود گفتند، میگیم که فرزندی دولت خلقا بود، زمانی دولت خلقا بود. از این طرف ما پروا داریم که و انسان در حدود دولت خلقا تولد شدگی است، در حدود دولت خلقا بابایه رسید، در حدود دولت خلقا ایجاد کرد، در حدود دولت خلقا بگیم عالم شید در عمرش. یعنی پس بگیم
ما هم پروا داریم میگیم که ما خلقا هم که ابو علی ابن سینا بابای ما بود، یعنی در دولت ما بود. یا ما یک انسانی نمیدونم یک شهرت باشم، فردا هر یک تاجیکستانی تاجیک هم حق داره بگه که خلق بود بابای ما بود، نه که در دولت ما بود، از تاجیکستان بود، مهم شهروند تاجیکستان بود. یعنی این هم حق داره. همچنان میگم که شما هم حق دارین دعوا کردن در بین ازبک، اما ما که دعوا نمیکنیم. ما دعواگر نیستیم در یگان چیز قلقا. نه که اینا بدانه که اینا در همه حدود دولت قلقا تولد شدگی، کلان شدگی، بابایا رسیدگی، خوندگی، اینا میگه قلقا. بله برادر عزیزم، در یورت ابو علی ابن سینا تربیت کردن، در یورت الخوارزمی تربیه کردن، در یورت محمود قشقری تربیه کردن. بله برادر عزیز، در یورت هم باشن. اینا خیلی علما را تربیه کردن. تو حوزی در عصر 21 بلنداشیونه در زندگی میکنی که مرحمت تربیه که خوارزمی تربیه که برور کو مرحمت تربیه که ابو علی ابن سینا تربیه که مرحمت که تربیه که محمود قشقری تربیه که یا و غیر دیگر علم ها را تربیه که در سکسیا زندگی داری، سوید داری، او وقتا یورت زندگی میکردن. نه که از یورت زندگی کنن در حدود دولت چون سینا برآمدگی است، خوارزمی برآمدگی است و دیگرها برآمدگی است. مرحمت که تربیه که اوش چاو برای همه دوستای عزیزم، ما باید تاریخ برای نینویست استفاده نبریم، ما تاریخ برای فهمیدن خود استفاده بریم. من شب هم گفتم که مثال گیریم در تاجیکستان اقلیت های کم حقی رشد کردن داده نمیشه، یعنی که پیشرفت کنن، بیاموزن، کلتور داشته باشن، علم داشته باشن. ببین در دولت حدود قلقا ابو علی ابن سینا با فارسی ایجاد کردگی است که یگان مانعش نشید. یگان کس، یگان انسان اسلوب ماندگی نیست که بگیم یا خوارزمی فارسی ایجاد کردگی است، خوارزمی فارسی و ترکی ایجاد کردگی است، یا محمود قشقری بگیم گرچند قلق باشه فارسی ایجاد کردگی است. یعنی که این دو زبان در همه آسیای میانه فارسی و ترکی بود، هم ترکی ایجاد کردگی است هم فارسی ایجاد کردگی است. میفهمی نمیره؟ یعنی آزاد اینو ایجاد کردن. اما برای همون چرا شما امروز گفتم که دینا چرا با اقلیت های کم حق نمیتین؟ این اقلیت های کم هم یعنی حق زندگی، حق ایجاد دارن. نه رنگ حقی که گو از شخش میبندی در آغل یا درزه کش میتی سرش میتی بگم میاری باید شخش شیرش میجوش. نه رنگی گو باید برای انسان در این دنیا اومده است که انسان رشد کنه، ایجاد کنه. یک ایجاد قلق، یک ایجاد لقای، یک پیشروی قلق یا لقای یا لولی تبور. اگر گرچند بگن که او قلق بوده یا لولی بود، بله یکی فرزند تاجیکستان بود. ما در تاجیکستان این علما را تربیه کردیم، ما در تاجیکستان این مدنیت فرهنگ رشد دادیم. یعنی که امروز این سرزمین حدودش تاجیکستان نام داره. این طرز باید باشه که فردا عصرها بعد یک عالم قلق بگن یا یک عالم لقای بگن یا یک نمیدونم اوچانی بهترین لقای بگن، مثل من بورین یک فرزندی بگیم تاجیک برآمده گپ زده بتونه که نمیشه. که امروز من گفتم که بله تاجیک بدن، بله ایش بدن، بله دیگریش بدن، اما حدودی دولت چون کدام دولت بود؟ قرخانی ها، قلقو. مرحمت بیار با دلیل فکت اسنادت گفته مرا رد که نه جنگ که نه جنجال که نه گیزلگی که نه دیوانگی که نه نمیدونم خطبر ایجا اوجا کلت بزا، بیا با اسنادت رد که نادرست است این چیز. اگر که این چیز درست باشه در زمان دولت داری قلقوار یک انسان آزاد تونست با زبان خودش اینقدر عالم شود، رشد شود که تا امروز جهانی ها بگیم حسد او خیلی عالم ها را بخره و از او عالم ها عبرت بگیرن که در او زمان هم خیلی انسان ها برآمد.
پس چرا ما در عصر 21 ما مردم تاجیکستان با یکدیگر امکان دادن نمیتونیم که ما رشد کنیم؟ ما نمیدونم سنتر کلتورا بکشیم، حق بتیم تلویزیون داشته باشن، حق بتیم رادیو داشته باشن، حق بتیم فرهنگ داشته باشن در خودشون، حق بتیم مکاتب داشته باشن، بآموزن با زبان خودشون رشد کنن که در حدود دولتی گفتم قلقو یعنی 4 زبان بود: خیتایی، قلقی، فارسی و عربی. اساس ایجاد با 4 زبان میکردن. امروز چینایی ها که تو ایجادهای او را با زبان چینایی که ایجاد کردگی هستند، با همون لت پیش چیزای چینایی امروز سخرانیت کردگی هستند دارن و این چیز آهسته آهسته برآمده ایستاده است. کتابی ابو علی ابن سینا با همون بگیم که ایجاد نوشتجات چینی، بگیم دیگرها بگیم شعر سرود و ایجاداشون کشف کرده هاشون با چینی، برای که اینا با چند زبان ایجاد میکردن، یعنی ایجاداشون با چند زبان چاپ میکردن که امروز بگیم ما روسی چاپ میکنیم یا حوزه کم کم انگلیسی شده است، ما انگلیسی چاپ میکنیم، روسی چاپ میکنیم، تاجیکی چاپ میکنیم. یعنی او زمان هم همه خیلی بود و با چندین زبان ها چاپ میشیدن، همون می نوشتن، ترجمه میکردن. همون قلقی را ترکی میگفتن، اما امروزه بگیم که تاجیکی را پارسی میگفتن، قلقی ترکی میگفتن زمان. بعد اینا شاخه گرفتن، پیدا شدن. در اصل زبان قلقی بود در دوره کگانت قلقو، زبان قلقی بود، دین تنگریه بود. در دولت بگیم قراخانی ها بگیم که این زبان نام قراخانی نام دادن، زبان قراخانی نام دادن. ترکی هم ترکی میگفتن، هم قراخانی میگفتن و هم قلقی میگفتن این زبان. یعنی که چندین نام میدادن، میگفتن، یعنی که میگفتن زبان قلقی و این زبان زبان رسمی دولتی بود و 200 سال از عصر 7 تا 7 بگیم مبیناش تو عصر 9 مبیناش 200 سال دولت رسمی با نام زبان قلقی بود. 200 سال از عصر 7 تا عصر 9 بگیم 7 مبینش تا 9 مبینش 200 سال رسمی دولتی بگیم که زبان قلقی حکمران بود. یعنی رسمی میگفتن، امروز زبان تاجیکی میگن و در اصل رسمی زبان قلقی میگفتن که حکمران بود، یعنی حکم داشت و حدود خودش داشت و حکمرانی بود. زبان رسمیش قلقی بود، صحبت میکردن. خلاص این تاریخ است. از این بگیم نباید بحث از تاریخ نباید بحثی تند تلخ شود، بلکه بحثایی بگیم که علمی باید باشه، اسناد ها، فکت ها. تاریخ این برای پس زدن یا بالا بردن کسی نیست. تاریخ این چیزی است که برای ما تسکین میده و ما و شما را باید پنیتی بده، عقل بده که مثال اینمی انسان هست یا این انسان از این ایج است، این انسان از این ایج است. یعنی ریشه انسان ها، میفهمین؟ انسان هم مثل درخت است. وقتی درخت کلان میشه شاخه‌هاش بریدگی پیوست میکنن که بگیم که میوه خوب بده. ما هم دیگه هم خیلی پیوست شدگی هستیم، پیوندی هستیم. ما بگیم که امروز اگر ما خودمون هم چون یک ملت پیوندی ها بگیم هم اشتباه نمیکنیم. یعنی پیوست شدگی است. تاجیک بگیم فارس با ترک پیوند شدگی است و ترک با خیتای پیوندی داره بگیم و ترک با تاجیک پیوندی داره. با عرب اومدن چندین عصرها بگیم پیوند کردن. یعنی ما پیوندی ها هستیم در اصل بگیریم. اگر ما پیوندی ها هستیم، اما ما ریشه های خودمون اگر اساس بتیم بکویم از فلان از فلان از فلان ریشه ها هستیم. در اصل هم همون پیوندی هستیم، پیوندی ها هستیم. یعنی ایمان با ایمان خوش شدن، دیگری با دیگری خوش شدن، ما اومدیم چی شدیم؟ پیوندی ها شدیم. مثل هم درخت پیوند میکنن که میوهش خوب شود. ما پیوندی شدیم، میوه در جای میوه خوب شد میوه بزیب شدیم. باشه برادری عزیزم،
برای چیز گفتن چیم سفسطای هوایی نوشتن میتونیم برای ژنتیک بسپاری خطه یگان مشکلی نداره آسان ترین چیز است همین تا ژنتیک دا میسپاری تا میگیری میبروی و پیوند خطه میبینی در کی پیوند هستی در عرب پیوند هستی در ترک پیوند هستی در تاجیک پیوند هستی همه همو نقطه های بگیم همو گرامایی که هم پیوندی تا ژنتیک هم تا میبرو را میتا یگان خفه نشه ولی شاید ما بسپرم فلان فایز بگیم خلق ببرم ژنتیکم دا فلان فایز تاجیک ببرم فلان فایز نمیدونم عرب ببرم فلان فایز دیگه خطایی ببرم یعنی اینا من این کار کردن نمیتونم من میتونم که بگم که من یک پیوندی هستم اما ریشم از خلق میگیرم برای اون که من تو امروز خدمت خلق احساس چی کرده اومدگی هستم برای هم برادر عزیزم چه میگه پای سفسطایی که مینویسی در اینجا برای بر ژنتیک بسپر اگر من دعوای امیر کنم که من اصلا خونی تاجیکی ندارم من تازه خلق هستم من نمیدونم دیگر همه رنگ تئوری عقل داشته باشم اگر فهمیش داشته باشم من میرم ژنتیک مسپرم برای خدمت معین کردن اما من دعوا ندارم که بگم که خونی ما تازه پریموی از همو ژنتیک خلق اومده است نه من پیوندی است کی میدونه در کجا چی ها ایواز شدن و کیو قطی کیو علی شدن کیو با کیو بگیم که خش تبار شدن اویله ها شدن او قدر سالهای عصر 5 بگیم که یا که بگیم عصر 11 و 10 8 تا این طرف کی گارانتی میده هیچ گارانتی دادن نمیتونه من برایم گارانتی دادن نمیتونم اما من خدمت ریشم از خلق میدونم و این حق هم دارم برای اینکه همین نام قطعی من اومدگی هستم اما تولد شدم همین نام قطعی شنیدم خلقم значит من خلقم پیوندی خودت هم شاید هم خیلی باشی حق داری تاجیکم بگوی پارسم بگوی از سامانی هستم بگوی ریشم این حق داری اما شاید خون تبس باری که فردا بگیم که رنگ ما باری پیوندی ببروی یعنی این پیوندی بدنی تو این عیبی تو نیست اما اجدادها که کشیدن دادن گرفتن یا خیلی جا را بگیم مثال اومدن یه عاقبتش بگیم همین حالت شد و تو به دنیا اومدی اما تخت کی احساس میکنی تو این حق داری تخت تاجیک احساس میکنی و کسی ترا یگان چی گفتن نمیتونه اما در دنیا آدمی تازه نیست عین حال کدومی که خیلی ما تازه تاجیک می اومد تازه خلق می اومد تازه فرانسوز می اومد تازه فلانی میگه اشتباه میکنه در دنیا یگان انسان نیست یک ژنتیک خطی باشه شاید اما اسرار یک ژنتیک بود نه که امروز هم پیدایش انسان ده شاید یک تا ژنتیک بود بگیم که همون چند همون تاجیک یک ژنتیک داره حاضر در این زمان یگان انسان یک ژنتیک نداره و یگان انسان خیلی تازه ما از فلان هستم و ما گارانتی میده این چیزا نکنیم از اون جمله تاجیکم از اون جمله ازبکم از اون جمله قزاقم قرقیزم یگان تایما و شما تازه و همون ملت منصوب نیستیم تازه نیستیم یعنی ما چندین ژنتیک داریم فقط گیپلا گروپی که ما همون اگر از استخوان‌ها بگیرن که ما مثال منصوب به خلق هستیم منصوب به دیگر هستیم اما ما دیگر باز هم فایز از دیگر چیزا در وجودمون داریم یعنی نفرت اگر با نمیدونم با تاجیک کنم ما شاید از برام بسپرم شاید نه گارانتیش قطعی چند فایز شاید ما ژنتیکم فارسی ببرویم چند فایز ژنتیکم یعنی من چند فایز پروتیف ژنتیک خودم نفرت پیدا میکنم میدونی نمیره همه خیلی باید چه مثال اوجی من اگر نمیدونم در قزاق اگر نفرت کنم برام اگر بسپرم چند فایز همون ژنتیکای من قزاق میبرویم یا ما در خیتای نفرت کنم ما گارانتی میتونم بسپرم چند فایز دیگر خیتای هم میبرویم اوجی ما در عرب نفرت کنم ما گارانتی میتونم بسپرم عرب هم میبرویم برای اینکه عصرهای اینو ارالش شدگی هستن خونو گرچند اگر پریموی مومای مرای عرب نپریده باشه مثال پریموی شاید بابای مرا موماشه یه عرب پریدگی است
او خونی و با او بابام دا گذشتگی است، بابای ما قطعی اوتام دا گذشتگی است، اوتام قطعی بگیم ما دا گذشتگی است، یعنی که پریموی هم نباشه. میدونی نمیره فوت تو خوردگی همین خیلی از کم که جوها پیوست شده اومدگی است این چیزا این خونو و این خونو در وجود ما است، این ژنتیکو در وجود ما است، در تام است، در ما هم است، در دیگر هم است. просто ما утро тупой тарбия мекунанд меирем ам гусманди карвори ма қаллага ма тоҷика ма фалони ма узбека ма айтарим ма тарим атак ҳамамон бигем ки генетикамон аралаш аст. мо пайвандиҳо ҳастем дар асл омадем пайвандиҳо шидем. мо миллати пайвандӣ бигем худмонам хато намекунем. аммо решамон аз қаллиқ мегирем, хай даво аз тоҷикӣ мекунем, даво аз қаллиқӣ мекунем. дӯстои азизам, در چشمه خشرو جونم همون جورای جونم در چشمه خشرو جونم انتری از سرودم هست که همیشه شیرم نه باشه برادری عزیز. شاید شما هم بسپرین چند فایز مغول ببرویم برای که مغول هم اینجا حکمرانی کردگی از گشتگی است بگیم بیرین از او هم چطور نبسپرین یا بر شاید از شما هم همکار کردگی است ما موتون هم مغول هیچ گب نداره. خلاص دوستای عزیزم همون جورای جونم میگه که در چشمه خشرو جونم. ببینید علم انسان ناتسیس نمیکنه. من براتون توصیه میتونم که بخونین بآموزین چه موضوعی که خودتون مثل اینه یک چند گوسالاوری نشان دادن بگیم که شما اگر علم میداشتین با سواد میبودین یعنی مثل این گوساله ها خودتون نشون نمیدونید. البته که با دلیل با فکت یا نمیدونم میگفتیم میرفتین بعد دیگه پیما کفتنی یافتنی تو که در تیک توک کن تماشا کنی هم قدر گاو شیدن میگیری رنگینه یا من یه را بیرن از گاو نمیدونم خفه نشین. اما کامنتاتوری که داشتن تحقیر رو نوشتین شما را ما بیرن از یک گاو که بالاتر از گاو حساب نمیکنم واقعا. گاو اینم گاو هم بحث میکنم بزن بحث میکنه او یگان تاثیر با انسان سالم نداره اما این بحث شما در انسان تاثیر نداره. خلاص این بود کوتاهک معلومات که همون جوانایی که بگیم یا که همون پدرها باباها یا نمیدونم انسان هایی که مردم با مردم برای دشمن کردن خیستن گویا که قلقا تاجیکا را عالماشون کشتن یا نابود کردن یا سر کردن یا و غیره کارها کردن. ببینید دوستای عزیزم یعنی خودی همین عالما در دولت قلقا یعنی که قراخانی ها در حدودش و حکمرانش قراخانی ها بود تولد شدگی هستند. با وایه رسیدن عالم شدن و مردن رفتن که او زمان هم بازم دولت حالی هم قراخانی بود. بعدی چند قدر بگیم مردن یکی همون حدودی دولت قلقا بود یعنی با نام قراخانی ها. برای همون این دشمنی هم نیست، این پس زدن هم نیست، این تنها دلیل برای همون خطا فهمیدگی انسان ها است یا که کوشش میکنن انسان هایی که انسان ها را خطا بفهمونن برای نینویس پیدا کردن برای دیگر انسان ها. این تنها معلومات بود. من برای همتون میگم دوستای عزیزم بریم بکوین و بگیم از این دلیل قوی تر بیارین و ببرورین. باز من خوشحال میشم که از شما یک معلوماتی نوی دیگر پیدا میکنم. من فکر کنم که انسانی سالم، انسانی با عقل و انسانی که برای او اینترست داره البته که از یک معلوماتی نو بگیم که با خبر شدن بعد خرسند میشه و جستجو میکنه حقیقتی را میوه مهرش میزنه یعنی در زندگیش که ها حقیقت است یا در مغز سرش حقیقت است یا حقیقت نیست مهر میزنه. و برای شما این امکان هم هست بگیم این حق هم دارین بآموزین و در مغز سرتون مهر بزنین که سخن من حقیقت است یا حقیقت نیست. باقی در چشمه خشتون جانم همتونه همون جورای جانم و همون کلمه زیبایی بگیم فارسی دری تاجیکی بازم پدرود تا با درودهای دیگر معلومات بکنیم بیاوین
аз оне ки дар наслҳои худтон дар ояндаи худтон бо ин гапҳои беасостон нафрат мекорен ку аз ин дида маълумот биковем биёрен ва бигем ин нафрата нобуд кунем, ҳақиқата бирасонем ва кӯшиш кунем ки дигар миллатҳоам дигар қавмҳоам дар имрӯза ҳудуди тоҷикистон мисли ҳамун замонҳое бигем ки чӣ ҳудуди форсҳо буд, чӣ ҳудуди қалқҳо буд, туркҳо, яъне ки дар он ҳудудҳоам форсҳо рушд кардан, олим шидан. имрӯз ин имконията битиҳен ки то дар ҳудуди замини форс, тоҷикистон, форсзабон, қаллақ, лақай ва дигар миллатҳоам мисли ҳамун замонҳо рушд кунанд. бори дигар падруд то ба дурудҳои дигар.